أزول سوفيسون ون سوفيسون غار تدويلتنا تدويلتنون تدويلتي سوين جهازكا الميكرو فير أصوات اللي تدويلتي عندما نسوي إسلن يمخالفن غاف داكينين غاف تمعيشتنا داكينين دي تمورت القبائل دي تمورت الجزائر دي تمدين تنتيزي وزو سريز سكتيزي وزو سوي اليوتيوب غاف من كل لاس ما فيش كي نزمر من كل لاس غاف تسعة ألا منايا وكيل البرانسيب لنا عندنا ويسلن ومن بعد نفتح ميكرو لا دغا ويد يبغانا داوين تكتي وين مخالفن ودي يعني لا دغا القديش يشدن غا تربعت عند خضار الى مزيين ان دال القبايل سيسميت لي سيبورتور سيسمنا مره لي سيبورتور تربعت كينيت دونك تبعيت نحمل عندنا وين عندنا وين فيك دي كونساي فيك دي زوبسيرفاسيون فيك دي كريتيك اوبجيكتيف كونستركتيف باش نعاود نتربع تاكيني ماشي باش نصادن لكن نخدم كرا نكوني نخدم نحمل لا جي اس كا بور نوتر بليزير باسكو تاع دي فالور تسعة دي فالور لي فالور لا جي اس كا ميتكار سميد النولفا اطاس لي فالور يتبعن يشدن غورس ماشي كان دم خضار إيه سلفا حدا مقران إيدو على غورون إذا قلت لنا هون كنا دناوي تدويل تاكينين دينا كان أزول كلمة اللام لا دغاوي كيف كان أول اللي دينا نزول دينا ذي الطبشات محمد مختار حكيم الونيس قاسي سبسجي عبد النور عماد موح ياسين نيت جودي أدر ويض العسلمة نون مرة عندنا قيمة تيقولتين عندنا وين مراد منا تريد يكشم العسلمة نون مرة عندنا وين كرا يسلن ومن بعد نفتح الميكرو فير عند الزمرم وإذا يبغان أداوين أول في داوين أكا سريد ميكرو فير باكا ديني غير الطوب شات ما تبغى من لي كومونتير نون أثني دوك ما أثني الضغرار إلا قد تكتب مسل عقل
نكتب نفس العقل ستادير الى يفو كي سوا رومبلي ماشي سي دي بتي مو عينات ثني دغارا وزمير غانا كني الى قد فكم فيك تنون ان تكست كومبلي اثي دغرا هي بروبليم اثي دناوين خاص تسيولم قلت ولا مرا الانتيري هذا تسيولم اثني دغرا كل ما الا كرا كل ما الا كرا سورتو مارو تولي كني ستان تكست ان باراغراف كومبلي عندها تفكم اون ايدي تفكم دون اوبسيرفاسيون كريتيك اثي دغرا هي با بروبليم هذا شوف كي صقارن سي دي زابريفياسيون ال اف باغ اكزومبل ال اف وزغار هذا شي ال اف اديني ال اف ال اف يكتب داير يلزم يدير خاص هذا يسمي مانيش نيمبورت كوا اش يدير كذا هنا تولي كم يون يتسك داك عمر ديال الجزائر ثمنا في خدم الدكاكين مي على فان التكست ناس يكتب عمر طالجي دونك اكاين يعني يكون ويد كان دي بروفيل كان يوتيوب تسمروا ماذا درنو اسم افيدنا دار فلان يدينا كينين اثني داوي غيون يون دا شو هكا ما تسمروا هذا بريسيز الحوايج كينين افيدنا وين افيك بليزير ذا شو دا سال الناس ساكنين مازال دنوغال غاف الكونترا اللي سينيا لا جي اس كان يظل اكو كونسيدير سلوي لا جي اس كان ماشي ملال اكو البريزيدون ديريكتور جينيرال كونسيدير ديال زنر ذاكينين الولايه عندها يسنيان يوتوني تدي حضر الوالي وكدي مدبر النظام كنت تحضر غيرها مي فانا غادي يسلم بلنا غادي يسلم بلي حضر دويا ديون لو ريبريزونطون بوغليف المزين الندال المزين ودال دونك ريبريزونطون دو مينيستير دو لا جونيس دي سبور حضرت تاوني ساكنين تاونيت راه يسمحني لا جي اس كا باش سيدي كشمل كرك ديما يسارات قبل في لوفينس لا دغا اسوا ساكنين وعلى حسب كان سيدي نفهم ومن بعد دنس اللي كان صونو يدنس دوك لا داكينين وعلى حسب كان عرفتي الناس يماني سيظلين شريف ملال وسلوي لا جي اس كا يناد بلي لا جي اس كا تبغى تبغى البارتناريا كاين غير الكونسيدير جي اس كا الى قال لي شويه يوظف هذا يوظف او موان 3 سنين او موان 3 سنين هنا كنكون نحوج او موان 3 سنين ستادير لو سوتيان كان من بعد لو بارتناريا كاين الكونسيدير الى قد يدوم او موان 3 سنين باش هذه زمر قابلين التصنيف سورتو لي بروجي يديبوين شريف ملال او كتب يدي كان يدس يناد نكوني نحوج غير 25 غير 30 مليار باش انسيون نخدم نفكن الخدمه نفكن فريمون البروجي غادي ديكن سو التيران غير السونتر دو فورماسيون ذاكينين ديال الوداعسين هكا تظرم يحبس من بعد ميديلان دلان يغفلان اكو سلوان سيفيتال البي دي جي سلوان اماتو سلوان انمال اماتو سيفيتال ماس يسعد براب دونك يحبس كلش يماث كونسيدير اتعاون هذا ديكين دكوايا كاينين باش تسلحون البروجي كاينين مازال يناتي ديالنا دوالا فيا كاينين وسلواي المعلومات كونسيدير اسيد نسل دايور نسو سيد نسل ما تبغى اسيد نسل ادرفدو يس باش اتزرم اميك يتخمم كونسيدير لو بارتناريا كاينين لو بوي دو سونورا كاينين هذه يوترا فيديو يتسوفا لا جي اس كا اسيد نسل avons signé la convention de partenariat pour le sponsor de l'équipe de la GITA. Nous considérons que pour nous, je disais tout à l'heure que ça devient une tradition. C'est la troisième fois d'affilée, troisième année qu'on sponsorise ce club. Nous considérons
que cette opération n'a pas été vaine. On voit que la GSK aujourd'hui joue des premiers rôles et ça nous fait énormément plaisir et ce qui nous amènera encore à développer encore plus ce partenariat. Je disais toujours pour le club considère, c'est une société, c'est une entreprise citoyenne qui aide beaucoup le sport, pas uniquement la GSK. Nous aidons dans les sports collectifs, dans d'autres équipes aussi de sport collectif et le sport de manière générale et même la culture. Mais nous avons développé cette tradition pour le partenariat avec la GSK et pour nous, c'est un bon investissement. Justement, le président de la GSK a émis le vœu de vous voir plus présent que sur une seule année. 3 années de suite, est-ce que ce n'est pas une preuve? Non, mais dans le cadre du projet. C'est un projet qu'on devra discuter et monter globalement et aussi dans ces détails. J'apprécie beaucoup le projet de M. le Président Simidler de la GSK et nous sommes intéressés et nous sommes prêts à en discuter. Quand je parlais de projet, c'est la partie essentielle de ce projet. Voilà, c'est le PDG nous considère, quand on parle de projet, on parle même, ils sont intéressés voilà, par le projet du centre de formation. Voilà, qui nous reste une bonne chose, نريد شحال هكاين نهضر الناس ما إلا تراث فيتال والصوضرة ساعة يغبل الناس. Il faut penser à d'autres partenaires. Le centre de formation parce qu'il est à la base de pas mal de solutions d'avenir pour la GSK. Le centre commercial, la GSK, il va être le siège de la GSK à Rzat, où c'est un projet et pas des moindres à Kankaran. Donc voilà, justement, cette trame نتا أكد الناس من عبد الرحمن دنسل قبل يشرف من إذا شي دينا في البارتناريا كاينين en plus بغينا غادينا نكوني il y a plus de précision parce que ça parle de شحال تقريبا combien de milliards etc. justement ذاك يتفهم ملي كيتوالي شحال يتحوج لا جيسكا على حسب نتا اسيد سلم سورتو على فان دينا شحال حوايج كاع 25 30 مليار هنا كنكون ماشي 70 ماشي 80 مليار حوايج هكاين اسيد نسل يشرف ملال شدني سنيني كان on va le remercier monsieur Khor PDG de Considère il كان فودي دي نوال سيغيا دي بديلنا toujours dans le cadre du projet la GSK il ne faut pas oublier la GSK c'est une équipe qui joue les premiers rôles qui représente l'Algérie à l'international, soit les mecs qui le retour de la GSK en championnat d'Afrique. Inch'Allah, des lignes pour réaliser des bons résultats. Nous connaissons il a comme je dis من تحويس ثانوي بشكل مصادف ممكن ند toujours on parle toujours du projet Inch'Allah إلى قادرين minimum 3 ans بشكل ديفان الخدمة ديفان البروجي بشكل نتسكن إلى نوال طوال GSK العوائد نزيك طوال GSK il y a toujours des sommets la GSK va défendre encore plus les couleurs nationales ولين نصح مليح حاجتك que vous êtes resté dans les 3 milliards ou vous êtes un peu plus sur le président? Oui, باش هناك دينا دار كبار ما 3 مليار دروت ما 20 دروت ما 30 دروت ولا ملي لي زوطر دي كيفاش حيصيف البارون كاين نصب عليك الكلوب بين ديك الساعه ان بيجي راه مشطوح مي كوميم يخدم لي ريزولطا يلعب مليح باسكو الناس الساكيد الخدمه لا باسي لا فورماسيون ماشي كندير دائما ما شاء الله عندنا كان اكزومبل ديسي 2 ans 3 ans باسكو تولي الا قادرين كازنا يخدمون ماشي صحك دي دائما باسكو دائما الحوايج وي دائما مي ماشي دي صوم تنقارن من 70 عام 100 مليار كاين الناس 25 30 تكون باش كنا نصور على الزوبجيكتيف ياك برينسيبال كلوب. Vous êtes en contact avec d'autres entreprises en dehors de Considère? Non, bien sûr, je suis avec les entreprises qui viennent dès le début, IFRI, SOMAM, l'UNIAM,
Civital, Bobby Civital, عن يجينا صافي 2 ans زعما نخدم لابيل لنا لنتيزي وزويلا زعما نتسات هاد الاختراع ولا نتلقى تعاون نتلقى بزاف باسكو سي سوسيتي تخدم لي بينيفيس جو بونس كو الا تقدر نتفكفوا سبع حاجات avec plusieurs partenaires. Inch'Allah, bientôt, on va les divulguer, on va faire des conférences de presse parce qu'il y a d'autres partenaires, Inch'Allah, qui vont arriver d'ici fin d'année. Président Milal, vous avez émis le vœu d'un sponsoring pour plusieurs années et non pas une saison renouvelable. Oui, moi, je ne sais pas la chose. Il faut dire, on a dit que pour un projet, il nous faut minimum 3 ans. 3 ans, je pense que là, le message est passé. On va faire aussi un courrier concernant toujours on va le faire tout de suite. ماشي كان حيني اليوم قتلني غدوة نتقانوا عرفا نستد انتني كانت السقيا انتني تقول مع داخل ولاش ماشي با داكور. C'est une bonne nouvelle à quelques jours de votre déplacement en Tunisie, en France. Ah oui, c'est une bonne nouvelle, même pour le staff, les joueurs, tout ça. C'est une très très bonne nouvelle parce que Seguin حوج beaucoup de moyens. Parce qu'aujourd'hui, on a besoin beaucoup de moyens pour qu'on va y aller le plus loin possible dans cette législation. Voilà, سلام باش دينا شريف من غافت مسلتك كيني نريد نسالي الدارني ريسبونسابل لا جي اس كا دي جي لا جي اس كا نسيب بن عبد الرحمن هاد نسال باش دينا غافت مسلتك كيني بارتناريا كيني اكو كونسيدير c'est pas ça. شدني غلطة وقيلة يروح لو سونار يروح للسونار نسيم بن عبد الرحمن سوي ديزولي دونك نكمل سيسالنا سورتي كان يوتيو بحري وتسوالي ميد جمموش كان قارنا كنير كي سو مورفس موش باسكو يوتيو بحري شويه سورتي مرق دماكينا قرحني شويه ونزرن طرفاي يروات مثلا ولا شيء دونك نتكمل تورا أفضل كتمو أرونات السكينة كتزرم تلد ليكيب تلد لاكوب الدالجيري اللي ظران السكينين غير ويدي كاليفيين مثل فغاد الدنيا كان ويد لا ريجون ذاك اسمه في القبائل كاليفيين اليو اس بني دوله كاليفي جي اس برج مناين كاليفي لا جي اس ام بجايه اكد مو بجايه سكينين يتربويا يكاليفيين اكد سياض النظام بيان سور دونك ثكي لا ليغ دالجي اكو لي ليغ النظام مخالفا ايدي كان ديال الكوب دالجيريا كينين عندهم ومن بعد سكينين اكو تسيد لا ليغ اون دونك هذا دوكمنت هذا دارو تسيد لا ليغ اون هادي يطرون في سقارن التيراج وصور لو 10 نورمالمون الا لو تيراج وصور عندنا ومن بعد هذا تبدو يعني لا كوب دالجيري تبدو يتقرا من ديسمبر كي نورمالمون دايرين لي بروميي ماتش دونك فوالا ادرو لا جي اس كان ازكى الصباح غاف 7:30 غاف 7:30 انا ترجم تربعت دافودار الى مزينين ديال القبايل غير الجزائر تمنا تدينا قلنا في الجزائر دينا هذا وين تمسري في تونس تونس نعم تسقارن غاف وهي 12:04 12h15 ركبن وضروحا غير تونس انا وظن جويت 1:30 باش هذا ديالين تمليليت يعني تزرم تمليليت راه ديالين بس الجمعه غاف 8 كيلو
غف 8 جيل قلنا أولمبيك رادس دونك إلى بونيو سود تونس تمنات أطاس بويد قال لي سوبورتور يرزن ديجا بلنا المكان كنا لاويض نروح نورمالمون أزكا سياكيني تلايوت تكبانيت اون اجونس دو فواياج داكيني دي ثمايا كيني لونسيان سوق عندها تاقاد واكلا ازال سناث لي بوس ارا يروحن هذا الشارن هذا وين لي سوبورتور نستقصد شريف من الايضلين ننا سرزات ما الا ومك الله يسكا اتمبليكي ماني صافيك دي كوميتي دو سوبورتور باش نروحنا ماكسيموم دو جون نروحنا نسداو لعنايا الله يسكا نروحنا كوني سيتي لومبيونس كويت يناد ادنو غالتورا ان شاء الله غادنا بعدينا ومن بعد يسال انسيي نخدم تسويلات لا دغان يفو لافريتمون مسرفيين غا الماروك خاطر الماروك يا با دو ولاش كيسقارن لو ترونسبور تيرست زعما كان تزرم الا كيسقارن الحدود على الفرونتيير وغلقنت شحال يسواسنا كي ثورا دونك غافا كيني يلاق لي زافيون يذكردون لي سوبورتور باش بور ريدوير لو بري لو كو دونك نروحن ادخلون في مسرفيين اراد يسنقصن سوما كرا دونك فوالا الناس شاردني غاف الماتش كيني شحال هاكي نهضر في الناس دونك الترجي التونسي ديوث تربعتي جهدا مليح دونك ديوث تربعت نضمع الله يسكا ما ولاش هكا داوي ماتش نول هذه هنا دي تونس اون كونفيونس يعني مثل وين كي تلعب هذا كيني اعداد كيني كونتر فيتا كلوب ولا باللي تسعى دي كاباسيتي باش تربح فول دير سي فري بليسي بالغربي سي طري دوماج نوالا ثم كيحبس كان يحبس كان كيسقارن كما يبليسي هاكني يصب شويه النيفو لا كومباتيفيتي والناس يلعب ميورات لا جي اس كا دونك ادنو غال تورا هذا نفتح الميكرو فيرا تبدا نفتح متفان هذا الشولم عندها غادي ون فاينا كودرم بوين السونتر دو فورماسيون لو ستاد واقيلا المود ديسمبر تقرا ديسمبر كيني روغال فينالمون الخدمه ينس على حسب اون ديكلاراسيون يديفون دي كومبيتيسيونال بوتور الوالين تزوجوا ينادى كف 10 بقورن هذه فك الصداقين تبدو تلعب ديك السلاجي اس كامي مالتويل 10 بقورن المعنى سيما قبل المود اكتوبر باسكو قلنا ثورا قلنا براتيكمون ديسمبر جونفيي 10 بقورن دونك موا دو سبتمبر ماطاس موا دو سبتمبر تلعب ديك السلاجي اس كا دونك فوالا يرى روتار مازال هذا يسعى الروتار والنار كاينين نبو خلفه دونك فوالا نورمالمون فتحها تورا الميكرو توفار وين فانا دي سيول اقلا نفتح الميكرو اوفار الى توفار تزمر ماذا تسيولم نورمالمون نفتحيت il اوكا بروبليم ما تفهم هذا تسولم اقلا السريد السد تيزوزو شو نتكمل ونطوندون غادي يسيول وبعد ون نتكمل كسر السياوسيا هادي كان ساكن يدي في مدينه تيزوزو ثلاث اون مارش لي زيتوديون
لا ماتش تراديسيونال اللي يخدم لي زيتيديون داك مدينة تيزي وزو عندها اطاس لي زيتيديون اللي كان الى مارشي كاينين كاين كتزرع من الموفمون بوبيلار مقارنه عندنا من العراق دونك طلبا باش يبدل لو سيستيم بوليتيك دو غوفرنونس تمورث الجزائر لكن يعني غير وين يقلق شويه ذا كاينين الريف مدينه تيزي وزو صباح كاينين يطرا انهم بوتياج انشتيلات ذي ثمن 3 الموت على خاطر لان دي طرافو ديالنا دي طرافو دو كوفريد ولا ديجا صدير اللي من عدسينا نوفا خدام لي طرافو بوبليك جمع عند اخبار ني يتسيلينا ثم كوفريد لا غير لي دوفوا دونك من بعد مي يخدم كني دونك سوال سي اون سول فوا sur une autoroute مثلا تساعد اون سول فوا من بعد يحبس كلشي تحبس لا سيركيلاسيون ولانه امكانني يقوى لا سيركيلاسيون دونك داير فين يدير لها ان امبوتياج انشتيلات فوالا اكن يعني دي فيسبوك باللي دي الصباحيت كاينين يطرد يونو فاخر بوفريد عندها دي ثمن يوت قنطرت مقالتي قنطرت من بوهنو دي الجماعه السريج يضرب ان اكسيدون ديالنا نورمال كان ودينا كان راه بلوس دو ديفلوبمون غافايا كاينين نورمال كان السلامه كنقارن كني يودي داكس ولا ذاك الروس دنيا تغني غير سداو تقندر براتيكمون دونك تحذر الحوت الحذر إمارة تقوم وتصغى المرا وتزعف مرا إمارة نهرم وإلى قرا تزعف فوالا دونك أدروغال بلا كارتي الغوغان تمورث الجزائر عندها الماتش يديسدون من بعد وكينين الترجي التونسي أتلعب لا جي اس كان أكد لو ام سي او أويكلو أسنى 10 ديسمبر كاينين غاف 4 تمديت ذاك قلنا ومنزل نوفمبر دونك فوالا الماتشين قالوا يعني أويكلو راه تلعب لا جي اس كان معنا تبعيت النادي ديالي ديجا يتبعت الزهريس لا جي اس كان سكواسا كاينين يمين تملي 3 لاعب نتساتك برج بعراج جديد برج بعراج وياتيني أويكلو اشوغو في خطر برج بعراج فتوا خطا سيوت تملي أويكلو بعد مي تظهران ديزانسيدون نهار الجد فيميجان ذي ثمن يتمليتينس نتساتك الصيف ويا الصيف خدم ناس يعني الخطيان جو تمليليت أويكلو فوالا دونك دلوقتي كان يزمر وين يتحوش غا السكينين نورمالمون نبويد أوكل ليسونسيال أصوات ثورة غوون ما تبغى هذا داوين كرا بالك كان أتسمكتير ومن بعد الماتش كاينين لو ام سي او مازال مشهور تاع لا جي اس كا اكد لو اسما بس ويس 12 تلغوا غتمر الجزائر مثلا بحيث لا جي اس كا تزمر تعدي مكون يمزوره هاد السميكيه كان يعني في ملي كاينين لا جي اس كا الترجي تونس ليسبيرونس دو تونس تسكينتي سنات اليوم الجروب يوم يقارن الجروب دي عندها يتسيلي ديس لو راجا دو كازابلانكا المغرب لا جي اس كابيلي الجيري لا اس فيتا كلوب الكونغو مقارن الجزائر زيك اكد لو اس تونس لا تونيزي فوالا الوكيل الجروب يسكي لا جي اس كا لو اسما تسكي الجروب سي نتساتي دس الى لاتليتيكو بترولين لونغولا لو وداد اتليتيك
club de Casablanca Maroc أكد Mamelodi Sundowns la sud l'Afrique du Sud voilà ويكيني الأخبارات باش دواء كان في لو اس تونس actuellement elle est en 5e position مو يبدل على كلام السنة كاينين en 5e position دي تيلغوها تموت تونس فوق الرئيس مناستير كان ويسين 16 فاكسيان كان ويس الكلوب افريكان كان ويس 4 بن قردان السود تونس وكان ويس 5 لو اس تونس فوالا دونك لو اس تونس les couleurs c'est rouge et jaune donc le jaune يسدوك لو اس تونس جي اس كا ونظرا مكرد شويه تونيو يسار العبنت اللوغو تربع كاين نراجع ذاك شيشه مشطوح شاشيت تزوار فوالا لو اس تونس كاينين تمثيل حملت نعطي امكانيس دي تونس تونس تمنى ذا مكان يوم يقارن سوق سوفتير باب سويقه سي ان كارتي بوبولار عندها الى السوق سيدي محراز الولي الصالح سي ان سوق اونفا سي قارنت باللي تفضل في مدينه تونس في السين باب سويقه عندها تبعا الكارتيه كاين تبع تما كاين تبع ليسبيرونس دو تونس ذا شي لان كارتيه كاين بوبولار سوقات ارتيزانال استمارشي وغلايران الذين الجماعه وكديرني يوم تقربت سيدي محرز يلا يون فريد يوم يقارن النهج الكبده يمكن غلاية الكبده ذاك ورنا الو سي لوكازيون ها هو اللي راه حنا بدينا نهضروا من 9 فوالا سولتي ها عايشتنا قصر شطوح ديغني الكارتيه كاينين لا توسن سكران يوم يقارن يخدم لي انسترومون دو ميوزيك فوالا دونك لي انسترومون دو ميوزيك لدغا ايفن دوير الطار اكد الدربوكات كارتي دنان ويد اذا استقصى فيها كاينين الذي غني دينا يتوسن كارتيه كاينين ليسي جون في يدي صباحا لي لا رو دو باشا المهم الجهه كاين المرات تبع متسقارن لو اس تونس ليسبيرونس دو تونس ما الجهه النظام قالناس باب جديد قالناك فينا الجهه ان بو لا بتيت بورجوازي تمني الا هكاكا دونك دينا الكلوب افريكان يتبعن دينا هكا يغتدنا فوالا دوا كاين يبغى كان او تداوى اصوات غرون مولاش اوناريت لا ميكانيك ناد ادناوي كرا يسلن وزري غير تم جوالوت ويدي ديتكين يدنا مثلا كان هذا غيديني مايلا الصوت يتفاضل مليح زري مش بادر بلا كونيكسيون الي ان بو ديفيسيل زري غير مثلا هذا غيديني مايلا لو سون il est bon déjà on peut continuer مايلا لو سون il est bon donc on peut سولفي خلطيت ولا غرض هنا فوالا وزاري غرام ما تزمر مكان هذا غيديني
ذا شو 10 sur 10 5 sur 5 يدينا النصر اكد السعيد تنمير نون دونك فوالا إذا خزر اون اتوندون هذا الشيء لما إلا بغانا هذا الشيء هذا راه ودي بوين داكينا يطوب شاتاكيني تقريبا هذا دفع ان بون تكست هكاكيا يكتبوا بعض في ظهرها الور داكيني مراد مناد d'après les déclarations du DG considère ils sont intéressés par le projet de formation de la GSK. Effectivement, c'est l'air d'Akagien, donc voilà. Kamal Oqassi que Dieu le bénisse, monsieur Bellel, Nassaret Hassan Viv GSK. Kamal Oqassi pose lui la question sur Aïboud. Voilà, Mohand Mokhtari Attasni Dream, Outsawinara, Aïn Ilan, Aïn Rabah. Inch'Allah, Dawin le Khair, Inch'Allah, Dawin Kthar, Boin Dishman. Il y a toujours, Kamal Oqassi, il y a toujours des mécontents. Ça s'agit d'Abdenourinek, j'espère que la direction de la GSK va nous donner des informations supplémentaires sur le projet de réalisation du centre de formation et d'instruction. ساعات كانت تملي ساكنين وبغارض نقلق نسكشم الحوايج سياد ساعدين مثلا دون كونفيرونس دو باس بيان سور انستركسيون مدبره لدغا شريك ملال اسلوي لا جي اس كا كما لو قاسي كون يا با دارجون vous plaignez quand il y en a beaucoup vous plaignez هذا الصح هذا هو الصوبن كما لو قاسي ثني طيت تينا سليمان عزام سينا ما يقيم يفاضي يروح ما يروح يفاضي يقيم ولا يروح ولا يقيم فوالا Ahmed Mohamed il a dit que la GSK a besoin d'argent pour réaliser ses projets centre de formation centre de conversion c'est une bonne chose absolument عبد النور ثاني ميرتي مدينة البارك établissement وتيك راهو قاعدين على الملزم دونك شويه نزرني و صافا با فوالا غادي يفكر بشفاء ان شاء الله يعينكم وكذا دويا مره Kamal Oqassi, il y a toujours des points négatifs, même quand il y a beaucoup d'argent, effectivement. الست سواعين يتسيريد تيشتيق واني ذري من لا بروف خزروت كان يثمورثنا غاسسدم رواندا يبل إميان يثلا إمان ذري من صرف كان روي كان ضقار كان أخوار كان يا حليل ندوها الصوضة مرقونا يدري من كاكيت يتنحسبن والصوضان أديليت وكارضان أنشتكيني لديتو الزول لا سلامة الزول في اللون فينا محمد لا سلامك يا أحمد وقيل ياك ثاني جستاتكم مسنية ولا صبا الحمد لله يكشي صبا الو لا سلام في السونتر فورماسيون كيبا اكثر الماتش كي شكون وي في الماتش كي عندنا كاماك اماك ذا شو يفاضل الدنيا عليك الله كان ثقراقي اماك ايش قال الماتش كي عندنا كي كذبنا ثقدا اللي فالكنا كي شويه كان اي شويه كان اي دلالت ها دلالت دلالت نربح ذو الصحة كا اللي شو تكتيك اللي جوارا يقرا خير دراع مستحيل انا تريد قرغانه كاينين الخير من الفيلو دنا خير بينات اسكو ساكي وكذا ونهار وكذا هادنا غادي يجري نقورا والله لا قرار يمكن مع ذم زوره نروح داخل ولاش نروح ريان لا تغلطوا الماتش كي عدنا ولا نروح إلا نروح ولا تركت قالت الحاجة سيد مليح الميركاتو ياكي مايلي يروح على سميت الكارديان صالحي هذا ذاك لا ريال دارواني مسناكني ورد غوري ترى بالنسبه لحال يروح الصالحي صالح تنصم بابا صالح هكذا بلايلا نروح باسكو نقارن تمود ديال راه يصور ديال نبغى نخدم ليكيب
مي ليكيب راق نسين 3 لي جواري اللي عندنا برا انا نقي وي سي ربي زين هذا نقموزن هذا ندور تحيد بود لي جوار بود نحوج لي جوار ديكسبيريونس وسال لي جوار ديكسبيريونس وي ثقي ريت ديال مخك ولاش يا ريان هادي نض بالغربين هادي نض اوكين كويزيون دو جو كارسينا ولاش جو فوا با يعني فوالا نقول لها تنتوالي لا اللي جوار الميركاتو كيما يبغى دياوي لا والله افكاري تراجي سمكا كيف كاي دي سمكونا كاي ولا ضاتي دياوي اتفكاري سام انوي بغي تبغي لا اي افكاري ديوان اني ذا انا تاكون انا طاك اجي روح على اسمع وين دي بوسينا يلها شحال سنه لا بلا اين غير ديوان هذه وين نقاشني بولاد المولوديه انيوا لا بون صوت عن المولوديه وين ماركي لكن غدا انا رفاقي وين قال لي نقطع سي ار بي يحسنوا السنظر من باس ميسات بغضاتي دياوي النقاش اين غير دي سميس انا نقاش يسميس لكن كحسبها يوني يوان شي نهار سميت عندها زريعه كاين دياوي امك عندها زريعه ما هاتو السنظر نيطيت كان هكا انا موحد دوك انا ورات مسلتاكي ربي مفتاح سمينا باش يسكن كي صار لك كي الكبار والله خد غالب كان الدنيا في كاوج والله انا في الدنيا هي والله ما لا جوار لا بلا يشطحني لا جوار وما يسرح عندما يروح دياوي وي لا امر نايثور كي يشرو مية جوار دي ترمستني يستنى ديك الفضل سي كيلكان كيسي جوي وفوت مي احمد وي امشي تبغي لي جوار كاينين ويسعنا ليكسبيريونس تسعون ليكسبيريونس ما الا ولعبنا ماشي اللي كاين وقال البروبليم بينات لونطرينور اقدر ذاك الستاف تكنيك ماشي ديال وين جوار اما بيان سور كاين مي لا تسال الناس داوي ونا بونواني ناس داوي من بعد السلاح تاع راس طرف يوم داوي 10 ديال البوستيس ام اوقاسينا ولا ذوكلي ايوا شوف اود انت تحوايج لي جوار اود ان بون ديفونسور ان بون ستوبر هادي اود ان مونور دو ميليو ديال يصحى لك ندي تلماس على فونسوطر سي بون ام بانو حني سي فري يفاراونا كذا الى بلال ارسقي حمرون يبدل مكانو زرع مشي تنقص لا ليبرتي راني بلاسي كنا في الكيرا جو فوا با كاين انا يسلع لي جوار يسمى الكابيتان دي كيبني كو سوايون لوجيك ماشي انت اللي قاضي لي كابيتان اسمي يجهد يروح يا الوليد جايه ترى الا ولا زغداني سي لو ميور قوم كانيس ولا ما سلع ما خاص سلع غادي تلماس وي لا اللي جوار اللي جوار شحال هكا ولا اللي جا سميتها امينه ثاني راح كنا ولا سطيف من ندوش انا كني ولا انا الى عرف تمر ثاني رخيص مسكن الشعب انا كنا يا قالوا دي سميه سطيف انا سوري سميت ولا انا سي ربي بعد يروح ثاني ضاير الا هو ولكن جالس النقله في ديال بارك خربوا كل ميتي اللي دايره وين الا خشوا حمار اللي بري بغيت نتا المود انت قلنا قلنا في لاسيالينا اللي تريك لا بينو كل جوار وكل احمد الا خشوا سي اسماون ما تهضر معليش عرفتي وين عطاني نسيار في وين رحنا للجول وين الا يسمي شنو انيوا نعماني يا سيدي وين ما نسمح لي فوالاكي اللي كنا تخلي صار وسعري صوردي زراب اللي ما بغي تلعب التيتر اللي غتخلصوا ما تخلصوا لانه تسوي دار التيتر ايوا شو هذا لا عرجو غير هكا يو ذاك اللي باسي ما تكلي خذ لي سيبورتوري هاسن ديني هذا هو اش قلت لك دابا غافينا في التيتر مي تريد ذا اراجل احمد انا حبس كان ذاك ما تسلط دي ليميسيون كاين بليزيور فوا النتيجه شريف مداري يناك لو بيلون سي على فان دو لاني تريد تبدا لا سيزون واش كيديروا فين بلي هو السويره على فان دو لا سيزون ديجا فتند انا جيت كان اني كان يفتند لو بروميي اوبجيكتيف جيد فكا فتند لو بروميي اوبجيكتيف اننا الى ليغ دي شامبيون افريكان انوض الستاد دي بول اتنادي الستاد دي بول بظل لوبجيكتيف لا ليغ
des champions africains pendant déjà le premier objectif. داكور وقبل البرمي اوبجيكتيف بون هذا نربح البرمي ماتش وقال غالي وينا والله انا سيدي ما نقرا كي كنسالو انا هضر في لا فان سيزون ما كيقرا ما في لا فان سيزون ما تما فيه ديماني و دوزيام ديفيزيون باسكو نحمل جياسكا ما تما فيه ديماني و دوزيام ديفيزيون ما تن لا تصور على في الشامبيون خاطر هكذا وين كوبا كاينه في الشامبيون اللي عندك شو زعما من كزريق باسكو كنت انا وين الشامبيون لاني باسي بوين وصوتنا ثاوين واش نكتب انا ما شو صوتنا لا وبغانا لا الجناوي في الحاجه تفكر اي كان نديس ما بغاك كان نديس روح اسمي يهضر شريف بالله اللي يهضر دا في سياربي يعني في لقى تغلي ديلالي يهضر ولكن امي هكا امي ديلالي لاني باسي يعني افور روتور يعني لقى تغلي سياربي هكا الى ان يكون خلطاره شعبان رمضان ما شاف في الهضره خطي تنميرتي خطي ولا رواندا تشدو تنميرتي احمد لا تروح باش ترويضينا خطي احمد الى انك راح الى انك كيف يبقى كيف نو خط ماشي ذا خلط ماشي ذا خلط الى انا يا ربي احمد ما شافي كيف نساوي شوف رايد كنت لي بتيتينات انا كو يحضر نذكر قهوي نو سي با سا فكر رايك فكر كيك شوط دو كونستركتيف عندنا جبدا كويتي ناتيني ناس اللي غاسي الرئيسي ما باهم فينير خطي تنميرتيك يا احمد تنميرتيك يا احمد ميرسي يا احمد ميرسي تنميرتي يا ليك رسيتي في اللعيب يسمى اللالت تمللت سيدي في اللعيب الو الزول دموحه الزول لا سلامة انيوا صافا الحمد لله انيوا حميد سي موريال حميد دي موريال لا سلامك صافا الله يسلمك وزعفرة نو ماشي زعفرة يفادر يا وين كل بتيتينات دي زاكوزاسيون اللي غراتويتينات انا اربح اون اكوز با نكون لي زاكوزاسيون غراتويت ولا كانوا تبدلنا لا جيد نفادا نخدم une émission نسك دي زيدي كيك شوط دو كونستركتيف نداوم نزمر نعاون سواء العالم فان هذا ما كان وين فان التلوفان نظن تنحوج هذا فوالا ماشي سو با نرضي راجل كتسمع مع حميد العنا ياك باسكو لو ودي سلن ما راه هضراك وزعف غير سي مامان يرضي بارلي شوي ان بو امبولسيف داير عقليه تصادصه نورمال ولا ميت زعف هكاك راه صافا طري بيان صوت غورك يا حميد non les débats les constructifs surtout là on commence à retrouver un petit peu le calme absolument la joie même de participer à parler de la GSK et ce qui l'entoure. Oui. Voilà, bon, quand on parle de joueurs, ça m'étonne que Mellal, il ne veut pas ramener les meilleurs joueurs dans la show. Parce que le problème qu'on a en Algérie, c'est la mentalité des joueurs. C'est sûr que Mellal est intéressant, mais de son côté, qui est à 300 millions, et nous sommes des championnats. Qu'est-ce qu'on a comme championnat? C'est ça le problème. C'est une équipe, elle est en reconstruction, déjà refaite. Est-ce qu'elle participe à les phases africaines? Déjà, c'est quelque chose. Absolument. Il y a 2 ans, là, dans vraiment, on a touché le fond, c'est dit, on laisse le temps, ils vont travailler.
tu peux critiquer intelligemment, tu peux demander quelque chose intelligemment. C'est vrai, هضرنا في العماني. Et qui prouve que العماني les meilleurs que Gagil. Absolument. Qui prouve أنا سميت بغا جي اس كا oui, il a refusé GSK. Absolument. Il se demandait des montagnes. Qui les trucs qui la défense avec le temps, c'est que le temps ils sont bien. La dernière fois comme quoi c'est vrai que خصنا عارفين يسار بزاف. S'il arrive à s'il faut mettre le paquet ديالو c'est sûrement que شيخ ملال كل احتياطاتي ديالو parce que nous dit quand même la Champions League. Mais pourquoi pas. إلا كان انظر يوت الحاجة لا جي اس كا لو اسما بارادو بون سيربي enfin les équipes qui يتكاليفين لعبن اون ليغ افريكان نا لا كوب افريكان نا اي نيفو يلي سي كوم ليكيب ناسيونال لي جوار حمل الحقيقه بغينا نروح حنا نلعب يتربوا يا كينيا اشوف باسكو الترافاي الانترناسيونال لي جوار تورا لو رايفنسون سي كدي يروح يلعب على الانترناسيونال تونس ما عجبس ان يبغوا يلي الحال المهم يفرج الجزائر باسكو دينا روماركي انت لي زيكيب النظام ثاوينت وهذه لي الكراديس وهذه تاع لورو وتاع الدينار فما سي نورمال سي لوجيك دونك تورا هي تيلي سيرونشير ميم لي جورنو يجوا الجو تيسوي عينو صغيره ما الا يلتوش تفرجونا كاش حاجه عند هكا كي تشوف انا النت وين كونتاكتي انت النت الوغ لا جي اس كان لا با كونتاكتي يا دي جوور انا نهضر سمحيك انا نهضر في لا فورماسيون وي صافي دير ترى من المايلي بود لي ميور جوار لي جوار كي ايسي دو ليكول دو جي اس كا باين هو مثلنا كي شوس دو جوا ان ماتش بيان سور au moins كي on a des joueurs ça fait plaisir de voir un Barki qui concurrence le Blaili. C'est normal. Oui. Blaili, mais il a gagné le travail pas automatiquement un autre joueur. C'est Ouam Kanis. Oui. Et là, qui aime le cadre de Salhi qui n'accepte pas son statut, il a donné l'occasion à Bembo Absolument. De prouver ses qualités, c'est de sa faute. Absolument. Quelque part, c'est la concurrence. Et il n'y a pas un entraîneur avec un très bon gardien, il y a un deuxième. Absolument. Donc, ça, s'il n'admet pas la concurrence, ce n'est pas un sportif. Non, là, je fais كي شفت صالحين اسمي بدات لا جي اس كان il était magnifique d'ailleurs ولا تبعها صوراتي تسقسا ايتترا مي لو ديرنيير ماتش ينسح قرب يتبع بالونس ولد il fait même pas le geste d'essayer de plonger de l'arrêter Soyez correct, Bembot, il a fait. Ah, Bembot, non, Bembot, il est en train de briller. Absolument. Il n'a qu'à attendre sa chance à Pierre Djaounani, c'est un grand gardien. Oui. Il va travailler s'il veut reprendre. Et s'il n'admet pas ça, à ce moment, comme certains gardiens qui gagnent même leur carrière internationale. Absolument. Certains qui ne sont pas disciplinés, et au fait, même signer la touche. Absolument. Il y aura un autre club, c'est la même chose. Oui. Et c'est ça le problème de la mentalité du joueur algérien. Mais quel est le sujet là? Ça fait plaisir, le sponsoring avec considère IGSK, c'est une bouffée d'oxygène du club. Oui. Ça veut dire que les dirigeants anglais sur place, ils vont travailler à l'aise. Ils vont travailler, ils vont voir de l'avant avec les problèmes qui se passent actuellement. On leur donne la chance, ces gars à la fin de l'année, Inch'Allah, ils vont améliorer, ils vont corriger les erreurs égales. Et la GSK, c'est guidé maintenant, il faut qu'on soit derrière. Et là, quand les sujets des Saouinara positifs. Absolument. Qu'est-ce qui se passe, sponsoring, c'est bien. Le stade d'Adiadekfo, c'est une très bonne chose, GSK.
Oui. Ça date déjà de 2 semaines où les gens vraiment la critique sur son GS4 d'ailleurs. Mais quand même, ça fait plaisir de voir GS4 avec le sponsoring et tout. Et j'aimerais bien, j'aimerais bien c'est pas le moment. Avec au moins l'année, c'est une grande personnalité. Bien sûr. Parce qu'elle fait partie du projet. Absolument. Il ne faut pas que à cause de problèmes qui va pour l'instant je suis là. Oui. J'aimerais bien qu'elle soit avec mais parce que c'est une figure quand même importante du GSK. Et c'est bien. Oui, plus GSK. La Kabylie, c'est le plus important. Les joueurs, s'ils arrivent à Daoul, c'est bien, sinon ça l'équipe de Kabylie, ça m'a pas fait. Voilà, absolument. Merci beaucoup, madame. Merci, merci, à la prochaine. Au plaisir. À la fin. Merci Hamid de Canada غادي يساول صوت غورون طبعا انا ديكيم الميكرو ايت اوفير داشو سولفتا وقارو ترى بالك زعفه غادي كيسمو مانيير الو كوبي الو لا سلامة أزل الدموع الزول لا سلامة لبسكم يا ورا والله صافا الحمد لله نواد يساولن دقيق موحسي ماريكان موحسي ماريكان سي كرون عندها موحد تساولت لا كاليفورني الدموع لا كاليفورني ام كيسقام تمدين تندى سيريا لا كلاب يا كان ديجا انت عاود سمكتيد لا ولدي سلان لا ولدي سلان الى قصدر شاك فوا الى قد عاودها هكا ايوي لا سيليكون فالي ابد لا سلامك صافا صافا فوق اللون اخلاق الحمد لله اخلاق ويدو كان ايوا داش راه يدينيض انت تنيض ناك داش راه يدينيض الساكينيه كان تبعك شويه وين تبعك تربح الله جيتك كان بيانطون ديزا الماتش في الجمعه كقلا الحنا في الجمعه فوالا انا جيسكا تخمن اجمو دي جاردن ان شاء الله كيمي تولك لا كونيكسيون ينك شويه سامي كي يساول لنا لا كونيكسيون ينك تحبس الو مواحد وي كمل اوليك سامي كي يساول لنا عليه والله يا ولد الصور بالك الا ديكالاج تروح تكوبي لا كونيكسيون من موح يدي يساول لي زيتازوني أتصور غرون وفانا ديالي أول أقلا سريد قريبا في 3 ساعات دونك يدرب ديجا فوالا أتصور غرون مثلا هذا السؤال شعبا الزول لا سلام شعبا وقيلا الزول الدموع شعبا لا سلامك شعبا صبا لا صوى الدموع صبا الحمد لله ساكن يتسوى الله شعبا وقيلا باري فرنسا باري توجور باري طيب بيان لا سلامك كمك صبا كويس صوى الله صباح بديك صباح صحيح صباح الحمد لله هكذا داش السواليض وين دي تسدون الماتشا كيني دي تسدون الكونترا كيني سبونسورينغ يغير كونسيديرا كو جيس كان بارتناريا الكونترا سبونسورينغ كونسيدير الحاج صراحه وي سورتو بيسكي ils sont intéressés par rapport à le centre de formation à Khadman. Oui.
J'espère d'y réaliser le plus vite possible, Inch'Allah, parce que c'est la base de NGSK. Soit que je suis qui مكتوله فانا نخدم même سونتر de commerce فانا نخدم لك تصلح حوايج دونك صافي دو بيان لا جي اس كا ضربت ان شاء الله كي افي داك قرارات تربحنا تخسر فينا لي طوال مي جيسبر ناوي ماتش نيل ان شاء الله جيسبر ناوي ماتش نيل و جو بونس سي لو فري فيزاج لا جي اس كا الجماعه كيني سي فري le vrai visage à Divan. Donc, elle va se confirmer GSK comme quoi il est en bon santé. Absolument. Voilà. Edwin يا خاطر تلعب خاص كي يهضر كي يدير ماشي ادفين النيفو ينس اشوف باسكو تلعب افيك اون ايكيب دو غروند فالور دونك ذكرت فوالا يعطيك الصحه c'est une équipe mondiale qui a deux coupes du monde déjà. Donc, les joueurs GSK, il va être motivé automatiquement. Oui. Au même temps, on le connaît. Ce soit qu'un résultat, par exemple, il y a 1-0, mais qui doit dire la GSK, il y a pas ballon, il y a l'avant. Moi, en bon santé. J'ai un peu le sentiment, Inch'Allah, comme un match nul. Oui. Tu vois, sur le match en 2010, la GSK contre l'Ahli Massar des Massar. On a une équipe jeune, mais quand même, ils ont réussi à être 1-1. Absolument. Donc, ça sera presque le même scénario, Inch'Allah. Inch'Allah, on a un match nul, pourquoi pas de une grande surprise. Absolument. Mais c'est le vrai niveau de GSK, c'est du Maïgin. Oui. C'est un vrai test. Et GSK. Après, Inch'Allah, نكون لي سيبورتور نكون كيكنيك هذا شو معايا كاين هذا شو اكن ولا اكن تقصيرك ودا كيسنن نخص ونا ان فينيسير ونا ماركي وي تسمى شغل هضره كاين لا بليبار دي يدقر دونك جيسبر شريف ملاد وكان اللي دير جو كنت يزديزين زان شو خدم باسكو كوم اون طوا ليسونس كان ماشي انا ود كان خاطر كانوا غادا لي سيبورتور نتشاور كاسينا ود مسامي ولكن ود ديون حملات الجوراكي دونك الكل حوايج ان جوور اي ماركي الخصاص ليكيب اداوين على حسب لي موين سن على حسب السوق على شو كان ديسبوني بيان سور دول العالم هادشي كيداول باسكو الميركاتو ليفير سي با فاسيل تاخذ جوور ان كرون جوور ليبيري يا دول العالم زعما تفضل جوول يسعى بروبليم في ليكيب تسوق خساره هذا شي tu vas profiter de l'occasion ابارا مزريغال اكيد هضروا بوكي البناني نصيف وتدرى بيرسون الصيف الى هناك بوركوا با دو الصح محسوب تشكون صرا هذا شي البروبليم لورتكي ني با اوفيسيال الوزراء يشوف لنا الجوار سيمانيس شو المشكل يسعى ونا با اسنيني الناند فوالا هذه هي والله تلك الناند كنا داك فامي داك وزراء دونك il vaut mieux un peu la direction تخدم كان السفلى الداوي دو ليسونس كي مازال الداوينا على حساب الخصاص هذه تجي مليحه الميركاتو سنه خصنا نقص ان شاء الله فوالا اي بور بروشان ماتش ان شاء الله جاز كانت الصفراح كانت الصفراح ابريد كاع دان فوالا تعطينا فيك هذا محمد تنميرتيك ميرسي بوكو من السولط كي تنميرتيك في المساكين يا والديك ميرسي فوالا اوكي انا ربي وتكاسنا كونجور لي سيبورتور جاسك صح ميرسي بوكو من السولط اوكي انا من المتوعد وغالط فوالا تنميرتيك هيا خلاص صافي بسلامة تنميرتيك دونك ولا عمر طالجي يكتب لك شحال حاجه بصح il a de la GSK joue bien contre les bonnes équipes car celle-ci joue au foot au sens propre du mot. Voilà. Allô, moi. Qu'est-ce que c'est, ça va?
اقلا دا محمد دا شي كتروح لا كونيكسيون هيناك والله بالضبط الناس صغورين ها هو ماشي غورا يعني كنت شي غير يشبه ربي لونكل الصام كيدينا non, juste le suivant d'un appel, donc il copie. d'accord, tu as reçu un appel. كمل اوليك دا شي بغيض تديني. فكان الدنيا لي سيبورتر توجور لاني كان لي سيبورتر توجور صغارين كمسلايني غريوتي كيش ورا كيفيريت عندنا لي كونتراديكسيون دان كوتي كوني جهاز كون بغيات تجي دير البغيره حتى كيتخرج كاين نوطاربريز ناسيونال الكلي دان كوتي نقرا فما باسكو ليكيب حوايج يدير ما كتعاش تبدا ليكيب لي صورديين ابسوليمون هذا شي فوتر شي جهاز كان كينو بغي غير تنس بغي غير تنس صار 50000 هو تلجيب متفضل تنز هو تلجيبي سوف ديرها ابغى انا تقارن من 50 مليار 50000 زياره تشوفوا تجيبي فوالا سي فري دونك يكون شوف كيف انا كنت 50 مليار 50000 خاطر مالورو دونك التصوير كان كيدير في غير كيمياء يعني فما دونك ديالو زمير انا عشت سلسله دم واحد فما 50000 20,000 نديك أزمات دار فكينا 50,000 دولار 4 فكينا ابسوليمون هو العالي فما وي الدولار يديفاليو بارابور افريج وي هكا فما أتصل غاشو زرنا بالدولار يديفاليو فما ابسوليمون هذا 20,000 نديك 50,000 زمان 100,000 فما ابسوليمون كيدير ذاك اليوم ثاني يوم نغوصك قال جوار راه غير ديريت هكا انا ما كنظن ميركاتو اليوم ديريت شي داو 10 داو 5 سينك صح ديريت انت فما كيما الله نسوق ابسوليمون فما هو العالي ديك وانا واحد شوف قدام واحد تقدر ما تشوفش كدور تقدر الحوايج اللي تخسر انت كان هكا داك ابسوليمون هكا انا خاطر بصح هذيك الموضوع اللي كتهضر خسروا ماشي مارشي ما جاوش جينيرال فاسون لا كاتوليك دون حوايج يوم ناعسين دايا كي كان لي جوار الدنيا والله لي سيبورتر شوفوا ناس الشوارع ريكلاتيز بصح شوفوا ناس نعقل اسمها لا بريسيون والله كي لي فاكونس اللي غادي تموت ولا كان لي ماتش كني للصاد دي بلا لا بريسيون نيجاتيف فما وي باش كنت سميت ماشي مزوار لا كوب دافريك اللي غادي في الجزائر والله وديرها الماتش كما صنرقم الا عليك هو تسمك يا لي موفيز سوفينير سيتي لو بريمير ماتش سيتي لو بريمير ماتش لا سيزون هو تسمك يا لي موفيز سوفينير لا نفاسوني دي شوز كاع واحد انا تنمرتي ميرسي بوكو اموح ميرسي بوكو ميد السولاد تسليما هاكا في القبائل الناضي تموت في امريكان لي زيتازوني او بليزير على خير السلامة دونك هكا نكمل مثلا كان نخدم اون بتيت بوز ندير وليد ساعة دايو طاوشت ونزور غير نحمل سواطاس نزور يدير بلالي وفاوني تسعدي تاغشتكيين يميقا فطح مدوش ادنسل يدير بلالي يتاغشتكيين ادنوغان غرون نكمل تدويل تاكيني فطح مذوش بغداد تطفي نفوس تخيلك مردي ثمليض مسياق لو محروس
تنادي في الثدر تزريض تنادي في الثدر تزريض مطفن تذيب وقروس اني غيف الطاح مذوش ذا الشي ذا السبة ومحروس ما تمقرطه هذين غير ولد زين حبوس ولا حسب غثامك ما قعدن في اللغماش دروس ولا حسب غثامك ما قعدن في اللغماش دروس النايف الطاح مذوش بغداد رذاك ملاه هذا الشي ذا السبة ومحروس يسولي يدغر سفغاه زغ من كل ثغمر تثعوس الخبر ذي ثدر ثيفا زغ من كل ثغمر تثعوس الخبر ذي ثدر ثيفا النايف الطاح مذوش بغداد زنزانير هذا الشي ذا السبة ومحروس اهوي غسنك يهوايير فلا سورة تكافوس يك حملة غثي حملي فلا سورة تكافوس يك حملة غثي حملي اني غيب الطاح مذوش وارتقى ذفو محروس يضم غياك الجر ينس زقرغتي الزرب وكرموس يتروي يشرح يصر ينس واسمه حصد صبين يحوس يتروي يشرح يصر ينس واسمه حصد صبين يحوس النايف الطاح مذوش بغداد فكي يا برنوس اضروح غدا عجلة تكليم وردة تعقل نار البوس اسفل اللي انت يريك اسقصغل خيقي ومحروس اسفل اللي انت يريك ما يكسل خيق ومحروس اسفل اللي انت يريك اسقصغل خيقي ومحروس اسفل اللي انت يريك ما يكسل خيق ومحروس اسفل اللي انت يريك اسقصغل خيقي ومحروس تنميرت يدير بلاني غنزورين حمل سواطاس ست مامي جو لو سالي تسليما فلاس عندك غويلين بالعالي مرد برم يون السدينس يون الالبوم ينس الالبوم اكيد بويا نظن بالعالي ثن شبح المليح malheureusement ils ne sont pas bien distribués dans distribution limitée وما يساعدوش تزلتين العالم تنميرت يدير بلالين وتسليمها في السلام تمطع أدوال غير تدويلتنا أدوال غير ميكروغار عندها تزمرم هذا تسولم تزمرم هذا الدوام يكون أصوات وهذا الدينم غير السيجي بوستينيا دونك اسكا ترزو لاجيسكا غير تونس
est intéressé par les projets GSK, c'est le centre de formation. Les projets GSK, surtout, ils sont très importants. Le centre de formation, oui, c'est le centre commercial. L'année dernière, donc, voilà, les projets GSK considèrent Touran et partenaire. إذا شو البارتناريا كاينين على حسب le PDG considère de développer ويشرف من لان في الديرنيير هذه ديفلوبي ارزل دونك اصور ما تبغى ماذا تسولم ما تبغى ماذا داو موال غافايا كاينين غافاين يتراجعون لا جي اس كا اذا شي سواليم ديال الحاله جي اس كا تورا ابارامون تقلد صافا اللي en 5e position, en attendant meilleur, le match du SMA, elle sera en 3e position. Donc, voilà. أصوات غورون تولي غير الطوب شاتا كينين تولي بلوس ان ايشونج بوي يراون سي طون ميو ماذا بينا هذه اللي ان ايشونج بوي يراون ديالنا عندها تزمرم تخدم ميم دي رولاسيون يراون سي اون بون شوز سي ان ليو تدويل تاكيني سي ان ليو دو رونكونتر بوي يرانا عندها يبغون يليون يزمر هذا يعقل ماس عند النظام فوالا دا شو تساوي مذاكيني ذي الطوب شات عبد النور تساوي الزول لا سلامة عبد النور لا سلامك لا صافا يكشي صافا صافا الحمد لله صافا الحمد لله اما هيك زرا ودي امي غادي تبندي هناك واخيلا الى هافرنا هناك تصميد مليح إدان كيف دغنا قشيش مليح هناك تصميد مليح من ذاك الفري والله اسمه الحال مليح السنه وي نكون لايح الحال سنين نعدي ديريكت مو يقول خريف في السود اكو تسام زهر اور ما تزهرنا الكونترير ينس اكني سينا كامي لا ميزير فاسيل الصوت اما كامي سينا الناس قال كامي انت كامي الناس لا ميزير بلي فاسيل الصوت فوالا في مانيس كوي تبرونزي quand il fait beau quand même sur le c'est ولا كان صار ابتي كما كسقال ولا تقلقني مدان نحق ربي ثمدي ذاكيني قد حضر هذينا انسان ريان دي تو حمان يمدان نصدر الحمان بون ولا ونسن ويني وان وايضش بيدر بدا تيجي كان كيم بتيتاينا ثاني يوان يفضي كاروس تم كان نيديا ويض يروح تفير قريبي توشي ناس العقلي من بعد وين الناس مكسو العقلي وتوخروا ولا قاتخم وين يتراسوا يصب يروح هذا ميواتن ومن بعد ارزان دوياض دفير ستافورغون كنا روح عند الناس ذا شي يضرانا كاكي محسوب بغانا ذا سنين يوينا بزاف كاين ناس محسوب هذا يتوتم ارجو ذاك يروح يبوي كركنينات وذاك نوثن عدان ومن بعد ولاش وقام بامكانني الشيطان يتزي الريف بامكانني الا وين عنده يتزي الشيطان على ربي هذا ايوا قريب يصدر من ديغراداسيون هاد ميواتن يولد يقولي الحبس ويضد يقولي السبيطار سوزاري سي كيلك شوز دو ريديكول على كل حال كنا نقرا ورنا امذا نور نتحزب انه نافع قنزبي فوالا دا ولا علي ابسوليمون
هبان يفوز انا الغاشي قدام واحد هكا تميزنا راه يمدان كريز ايكونوميك الجزائر هنا في الغاشي وتحيانا وتهنانا راه وين يمدان تنجار كان هكا ديال الطازه وتهنانا راه يمدان وتهنانا راه وتهنينا راه لا ستابيليتي ولاش لا فيسيبيليتي ولاش هكا ثوار هكا لازم تفكر فيها هادي فكر بالصلاح وخلاص فوالا. اما كذاش راه غاديين الساكنه في جي اس كا وموا جي اس كا سورتو يا غير لنا راه ان تي بو تشتري تربح. D'ailleurs, avoir une passion dans la vie, ça contribue à avoir la stabilité. Absolument. La passion, on connaît de la GSK. Oui. Et c'est tant mieux de nous faire le حباب نقدر تكون نتفاهم ونكون نحضرها في لا Absolument, absolument. Oui. هكا. شو جافا تحضر في الماتش كي دير. يمكن ساعة شي نظام قانا خمنا كرو ماتش. إن شاء الله. Comme je le titre, avec les titres à tous les jours, sur le GSK, c'est un grand club. Ça a été les grands rendez-vous. Absolument. En tout cas, je suis fier, GSK a toujours les grands rendez-vous. Avec Africain, il nous a toujours fait. Oui. Il a été toujours au rendez-vous. Il a toujours fait des grands matchs. Même si elle se ressort, mais il fournit toujours des belles prestations et il le fait honneur à chaque fois. Et du coup, il y a le match avec Tunis. Même si sur le papier, ils sont plus forts que nous, mais moi je crois à la GSK. Oui, j'ai un pressentiment de donner un bon résultat. J'espère que le match nul, j'espère, mais en tout cas, le minimum, on va faire une belle prestation. Voilà. L'essentiel est de la العالي. ومن بعد خاص اي ils vont faire honneur aux couleurs de la GSK, au palmarès de la GSK, aux valeurs de la GSK. Absolument. إلا كنلعب اللعب العالي دائما ils vont pas être nerveux, ils doivent être fair play. إلا خلا جي اس كا غتعلمنا كاكيا. إلا غتسعون لي الراجل كاين يتسكن لي الراجل زكين جي اس كا غتسكينيا عندها غادي يلعب مليح ومن بعد خاص يخسر سيني والنهار لاعب مليح فاهم ضمي دونك cette année la GSK il a formé 5 matchs de haute facture. Oui. Après c'est le bilan est mitigé. Les résultats c'est en forme de C, mais là les matchs ils ont fourni des belles prestations. Absolument. هذا الشيء جنبوا معه باسكو l'équipe a dit qu'il 5 matchs rendement amina je pense ça à l'intérieur des joueurs la qualité des joueurs aussi ça a شاد فكني الماتش كي تونس ان شاء الله à mon avis il y a quelque chose à montrer. Et nous avons dans un grand stade, un stade olympique, c'est le meilleur stade de Tunisie. Voilà. Donc, de l'Ali. Il y en avait juste le stade Niwal en 2004, c'est la Coupe d'Afrique. Oui. Oui. بالنسبة لها تونس على كوب d'Afrique 2004. Oui. الحملة حصلت نرابس. Absolument. Oui. Là, on va voir la vraie GSK, la GSK des gangs. Absolument. شفت تونس وزرا كشيني غاتسير مزيد مير اسمي لاعبن زيك لا كوب مغربين داكينيا شفي وميم لي زيليميناتوار لا كوب دو موند شفي يوم فريت إليميني الجزائر عندها ساعة يونو كارديان قرنا ساعة توكا فريمون توكا يسقر ينغالي زالجيريا ولا غير يروح البالون غادي يشم كومبليتمون غير يبلونجي يسوفايتي تفوسي يوثام بلونجو هاكني سي غادا تربح لاجيري تقرا التونسي ربح نتعدى ومن بعد كوب دي موند الصحراء كنت لي زالجيري فوالا عاد توكا تونسي زيكس عندي بون غارديان واش تان غرون غارديان عاد توكا ليكيب ناسيونال زيكس عندي غرون غارديان ساعه شكر الواع ايمن مثلوثي ساعه خلاص عندي غرون غارديان توكا يشمي ليستوار ذا نتا هي اللي من
ouais, tout cas, c'est l'éliminer الجزائر يون لا كوب دي موند الشهر نتاع لا كوب دي موند النيو دنسا يليمينين لالجيري براتيكمون انسى وين داوين والو Comme quoi, un seul joueur, il peut basculer un match. Un seul joueur, voilà, un seul joueur, il peut basculer. Inch'Allah, nous connaissons tout gagnant بنبوط. Inch'Allah. نسمى اللي بنبوط أثني السافل. Amen. Voilà, je pense qu'ils vont faire un grand match. Va intervenir في سبونسر جديد نجي Oui, bien sûr. أصوات غورك. C'est une bonne chose. C'est une très très bonne chose. Oui. À mon simple avis, ça va apporter ça va faire beaucoup de bien au club. Absolument. Énormément de bien. Et en plus, comme la direction de la GSK, il a eu le permis de construire le centre de formation. Oui. Peut-être de faire le khair باش يديمارك السنة. Absolument. Inch'Allah. ان شاء الله بالفعل الخير باش تديما نتراب. وي ان شاء الله. اي باسكو قال يحبس باسكو شوف يحبس بالك ويا السبيطال الى ريفي ابري سكي سي باسي الباترونز امزوارو الى ريفي سي بريوريتي دونك اوليو تسراجو وقتها تفرو تمثال ربنا donc il faut passer à d'autres partenaires, il n'y a pas de mal à ça. En tout cas, Mellal, hier, il a dit que ربنا بيعاوننا مليح فانا دعونني سونتر فورماسيون كي كونفيرمي ايرلي ابرو لي ديتاي وزريغان نصلي ان شاء الله هذه لي ناكل لي بارتنير ربنا ان شاء الله كونسيدير ميور بوركوا با ليسونسيال تسالين كاش حاجه العالي يا اليونات ديالنا بليس الكلوب مرحبا فوالا مرحبا يسي فو فوالا هكا قلت 6 مليار مرحبا يسي كلي فوالا après inchallah fera avec le déblocage qui le permet de construire même l'Amérique تجي aussi monsieur ايت من قلت يخلعوني ثاني يخمسنا الكودروني يسنا في باش يكشفوا الميزان جاي ولا طاكا خاطي شو اللي جاتهم après لي بروماس نو عبد النور لي بروماس حتى سيخدم لي بروماس سياسه كي لا كومباني الكترول يا وين تمثل لي بروماس بروماس سهل انت كي تدخل معاهم بروماس تبغى كي تدخل معاهم بروماس خاطر كي يعطيني تسجيل لا ما تبغى كي تدخل معاهم بروماس هذا شيء تبغى كي تبرومي غاي يعني تاني شي هو تبغى تخدم على بروميس تخدم ما يدش كارود ويا نخدم على بروميس يجي هسكا اما كان يطلع زرا تونس زرا عبد النور طونكود ولا ضرك كل شوز يتواخدم ولاش الهضره نكون البرانسيب ناض ولكن ملاجي بار تي في 28 اكتوبر ني لا ريميرسي المير ترى ذاك اليوم الصغيره وصغيره نكيني عدا صافي با لونطون هذه ولا يارين دو سبيسيال مي ولا ولا سبيسيالمون هذا الدواليه ما الا يتواخد ما با طوميو مي مو يتواخد مرا يفو دير مو يتواخد مرا يفو با دير فوالا هذه هي انتو تنعي يتواخد لنا فوالا اي فوالا اون بو با روميرسي ما الا يتواخد مرا زاد وقتي بدا وين تني زاد داشي دينا وين داشي دينا ربرب زاد داشي دينا ربرب يساعد ربرب باش مدي يروح لدينا يناس ديك هاد خدمنا فريده كينيا يناس تو تي بري باش تناول الماتيريال دروكم من بعد سي اون كيستيون برك دي اوتوريزاسيون les autorités pour construire le centre de formation. Tout est conditionnaire ouvrir ما تبغى تصدر. Eh ben oui. Il y des carbes, il y a des mérades, combien de saadayin, c'est une piste. C'est une piste. Et pourtant, il y a nous venons, il y a des bêches d'activité qui n'ont pas de nom. Mais dans le centre de formation, il y a un monsieur, il a investi dans un hôtel, un très bel hôtel.
Mais où ça a il s'est une piste. Un hôtel avec piscine, avec une net, bien, un très bel hôtel. Sur la route, il est 200 mètres par rapport au terrain de la GSK. Voilà. Et un hôtel fini وكلش كلش يفوق يفتح ده شو malheureusement مسكين الدنيا مسكين كمان il a investi son argent دينا يخدم un hôtel mais سعره فريد. Voilà. إني سيت داكشي نسمع ميت سيت داك تساكيني. أنا خدني لي كات فيريتي. C'est un hôtel, c'est des photos, là, je vais essayer d'en parler d'ailleurs. نادوا على غادينا نادوا على غادينا هضرنا في الباساج مسيو ملال بي ار تي في تهضر كاينين شكاوت طاير ترى عبد النور تتعاود 10 بردنا في كاش حاجه الى قاعد نوالي اسيد نوالي كي دار راسو الاخبار اللي كاينين هكا مو يتواخذ مراسد فوس بروميس ما يتواخذهم اون فا سالوي هكا مي شفي راسيد كان شفي راسيد يسعد ربراب Inès, dès qu'on nous construit la route qui nous, c'est pas grand, même pas 1 kilomètre, autre pas 1 kilomètre. Ah ouais, hein? Autre pas 1 kilomètre. Inès, dès qu'on nous aurait réalisé cette route, l'entrée, le centre de formation. Inès, on a l'entreprise qui va réaliser, on a les sous pour ça, il y a tout, كلش. هذا متي Même parmi les points de blocage centraki, il y a le Veridaki. تسمى الحال دابا فريدا كيني ومن بعد زينا يعني يا بيتاتر طرا سيليا ان بروبليم اونتر طون اي ديفون ابارامون تراجع le permis de construire mais le permis de construire il peut être obtenu déjà il peut être obtenu par la commune on parle de la commune c'est la commune qui donne les permis de construire. Mais apparemment, il y a des services de la Wilaya aussi qui interviennent. Et ils interviennent peut-être les grands projets, non? Mais permis de construire. Ils l'ont eu, hein? Ils ont eu le permis de construire. Oula, Mazra. Apparemment, mais apparemment, entre autres problèmes, D'ailleurs, je suis allé parce que le passage c'est BRTV. يوقت الباساج كاين بي ار تي في يوقت عبد النور ما تعاود الباساج بي ار تي في يوقت تبان انه دير لا دات 28 اكتوبر ال 28 اكتوبر شحال دوره 28 اكتوبر نوفمبر قال نوفمبر سي با لوان ما غاز صح اون فا فيريفي اقرا عبد النور تمثال اراجي ما في كانتيد donc ils vont commencer c'est une question de financement ils passent ils choisissent une entreprise en avant donc c'est bon mais des choses quelle que soit l'entreprise انا ديروا حنا يخدم السونتر دو فورماسيون كاين الا قادر يتواخد موفريد باش تعدينيكم يا جو كومبرون مو شو تعدينيكم même كي ديروا دي كاميون qui coûtent des milliards داك كي لحم الموفريد منا une piste toute déformée. Il faut une autre commune. Voilà. Même pour le club aussi, je me comme un centre de formation au milieu de nulle part. Absolument, il a ouvert, ومن بعد même اسمرات بنوني الى غادي تروح البوسر ديالنا تروح تصل حوايج دونك لي جون يفون سي بوسيبل. مي سينو سميتو قمال سمي لوبيراسيون يروح الدوينات يتحضر برا سيتي اون بيست ولا لا بيست تقريبا مية المية تورا وطريقه جو في فيريفيي اسكاز من الحال وصا الدولار ديالنا هذا دوالي ما الا يسوخ الموبيل ديالنا ودي ديالنا c'est ta promesse. C'est ma promesse. Je le jure. Inch'Allah. Enfin, c'est pas ma promesse. Hein? Ça peut être ma fausse promesse. C'est ta fausse promesse. C'est ma fausse promesse. D'accord. Je te fais la fausse promesse que demain je vais voir.
بس كيتخبر سي على مود والسنه كاين بروميير في مالك مرات وغلط بريزيدون لا ريبوبليك واش بك عبد النور. هكا سي بوسيبل. فوالا. وكني ذوي كيسعني يا دم واحد انت من الغشي. بيان سور وي كاين دون ما كيلتور ما يسنا واحد جواب على الخدمات. وي بصح صافي تولي على شي منك. وي فاهمك. Donc, de toute façon, je leur fais confiance. Après, tu es plus âgé, tu es plus avertif que moi. يمكن عارف والله ترى يعني زين الا قد صب توشي زعما ماشي ما الصح هذا فريدنا خطايا ولاش لمان زاد شوف عبد النور التصميم هو انا خدمني فردان ومن بعد فيلمين تيك تخدم ذاك تيدسق الشهر نشوفو سنسل والله هكاكي يزوري ديرو تخدم زعما الطفير ومن بعد نروح عند الدج وانا كنزران ومكني هاد السكناين نرتي تسقلع انا كاسيفه سنسل كيف ولا صلاه هذا هو لطيف الور وتم نهار اما ولا غاد يصحى وفريده كاينين الصحراء ولاش لما ان شاء الله هذه ولا شوي انا اوبتيميست مي نقول هذاك لا قصارك يعني هذه هي تنميرتي ليسونسيال الدموع. ميرسي يا عبد النور روح دويض عبد النور ميرسي ميديكاليزنا تنميرتي هيا بونوي روحي لنا نساها دونك هكا كيم تزمر الدرنوم مازال واحد 20 دقائق نزمر نكمل دونك نستنطق الفورماسيون كتجينا على كل حال. الو لا سلامة لا سلامة صافا الحمد لله. انا غادي سوالا يحيى في فرنسا. يحيى لا سلامك يا يحيى صافا قلق شويه صافا الحمد لله اقلا اماك اون فورما كويس لا سميت دينا لا سميت وي سميو مليح كون يتقرب من البول نور تقرب من البول نور قبل النور قبل كاين ناقل شي طحوه كاع الليل دونك الليل بطريقه بدل عليك لا سلامك الليل نيجي لا بلجيك دونك وي العالي ان شاء الله هاد نربح سبونا سينا تونيزي ان شاء الله يمكن تولى ليكيب تسعى لي كاباسيتي باش تربح avec les grandes équipes كيف تبان في جاسكا avec les stades la produce العامة تاعها وي راه سيلان الستاد نورمالمون صافا فيها محسوب كالك شوز ابسوليومون ان شاء الله فوالا لي زاربيط راه فوالا ان شاء الله كل شيء يعدي لكن يوثق فوالا هكا تنتمني ابسوليومون شوف عندنا لي سبونسور لا كاف سي فري اغليش ولا ديوان لي سبونسور ستادير لا كاف ماكش داخل لي بول ماكش داخل لي بول تيجي جيريد كان ان سول سور مايوت وي سي فري واه كي قلنا وانا غوص الحق وي نكون سيناريو والله مزرعه غانا دونك ماكش من لي بول تيجي جيريد كان يوث كان سبونسور سوا سي ديتال املياس ما كان لاعبين انتر سبور وي ليسبيرونس داكشي من سيسيون سبونسور دانون
يسعى لكن فوالا شاك لا جيسكا واخيرا السي فيتال لا جيسكا وصرا واخيرا السي فيتال يسرك الشمال نورمالمون ولا نعم نورمالمون سونا كمل ابسوليومون فوالا باقي ديني بون كوراج قاعد تخدم داكوي ميرسي بوكو تنميرتي دايرين فوالا عقلا يدز الحساب لا سلامة نوال باسكو يظل يجي راك سولا ما يدرع والله نعم يا بوكو دو جون لا يسوالن دونك باوي ابسوليومون الا وين يسوالن سفرا هي بارفوا هي براتيون تولي غادي لا يا بوكو دو يسوالن ابل مونكي لا غالب c'est une seule ligne il faut la gérer c'est pour ça donc sur ça voilà ça peut tomber à كيونا دي طف ça peut ولاش سي فري دم واحد سي هذه هي يعطيك الصحة دم واحد ميرسي بوكو يحيى فوالا يعطيك الصحة يبقى على خير واحد واحد تنميرتي يحيى ذي اللي غادي يساول فوالا فؤاد الزول فؤاد العسلامة الو فؤاد لا كونيكسيون شوية لا كونيكسيون فؤاد شوية لا كونيكسيون شوية فؤاد دي يساول مال الو فؤاد العسلامة وي الو بونسوار دي محمد متي تسيري صافا طريق صافا سوالف في الاول بيت فوالا صافا الحمد لله هاكلا دونك اوني لا فوالا دونك وي ناك دونك اوني لا خلا ونعيارة مازال وي سي برينسيبال يون ميل هذاك il est en bonne santé et tout c'est déjà une très très bonne chose absolument oui voilà et كشتي صافا Ça va très très bien, franchement ça va. Ça va. صمد الحال والسنة واحد دو جوري كنا شحال صمد ديك الحال صمد الحال ديالنا اليوم وي فرانشمون صمد مليح ميم فراكي كينا صمد وي Voilà, donc je voulais un peu intervenir sur le prochain match de la JSK. Oui. Ça dépend, comment dire, la détermination des joueurs. Mais les joueurs ils sont bien déterminés, ils peuvent se surpasser. Absolument. Le Canada, je ne sais pas quelle équipe ils peuvent la mettre à. Absolument. Ils peuvent gagner. Je pense que j'espère que la pression a tiré sur l'équipe tunisienne parce que là, devant leur public et tout. Et la JSK, donc, elle n'aura pas la pression. Elle aura un très grand stade pour jouer. Ouais. En plus de ça, on a beaucoup de supporters qui sont partis là-bas pour encourager l'équipe. Oui. Et tout ça, il y a beaucoup d'ingrédients en fait qui font que ça nous donne un peu d'espoir. Absolument. Voilà, on espère Blika Doralen soit avec un match nul, soit avec Inch'Allah, pourquoi pas aussi une victoire. Ils peuvent les surprendre, même ils peuvent les surprendre. Et pourquoi pas, sinon on perd quand même. Si on perd, au moins on perd avec honneur. Même si on perd, si on joue bien, c'est pas grave. Même si on perd, c'est pas grave. Absolument. Voilà, il faut juste éviter les scores et tout. Voilà, j'espère Blika Douala avec un très bon résultat. Et puis, concernant les partenariats et tout, les sponsors de la GSK, j'espère que à Doran aussi, il y aura beaucoup de sponsors qui vont venir et ça va un peu soulager un peu les clubs financièrement. Oui. Mais à Kinwala Koussenagui, ça commence à bouger, donc j'espère que ça va être bénéfique pour la GSK. Voilà. Absolument. Dans les prochains jours à venir. Et voilà, juste un jour, parce que j'ai déjà joué au foot l'année avant, je me souviens un jour, on a un match de coupe. On est tombé sur une équipe, ça a un niveau plus haut. Presque national. On était une équipe, largement moins, 3 divisions en moins. Avant de l'entraîneur, il était sûr qu'il allait perdre. Écoutez,
En fait, vous allez perdre, mais c'est pas grave. Oui. Il nous a dit carrément comme ça. Et vous avez une grosse équipe, et vous allez perdre, mais c'est pas grave. Faites votre mieux. Voilà, il ne faut pas s'inquiéter. Absolument. Ce jour-là, le match n'a pas encore commencé, on a déjà perdu de ce qui a commencé. Voilà. Finalement, on a gagné le match. Voilà. C'est bien. Et contre une équipe nationale, on les a gagnés, ils ont rien compris. Voilà. On a sorti un match, chacun de nous s'est transformé presque en 5 personnes. Absolument. Il y a la volonté. On les a gagnés. La volonté de gagner. C'est la volonté. Si la GSK est bien déterminée, Dina, oui. Voilà, elle peut faire quelque chose. Absolument. Inch'Allah. Voilà, Inch'Allah, c'est tout ce qu'on espère. Voilà. J'espère. Voilà. Sinon aussi, il y avait une chose aussi, parce qu'on dit là, le foot, c'était dans le nord de la France, vers les Ardennes. Il y a une place d'Ina, c'est hectare de terrain et tout. L'un d'Ina, 10 terrains de foot. Au moins 10. Ah bon. C'est bon. Et au moins 10 terrains de foot gazonnés, n'importe qui peut jouer. Il y a un club de Nakhanas Olympique. De Charleville-Mézières. Oui. Dans le nord de la France, c'est-à-dire avant. Dina, c'est une spécialement. Il y a beaucoup de verdure, il y a beaucoup de. C'est un club qui ne joue pas à Ligue nationale, c'est un club qui joue dans le régional. Ça a au moins 10 terrains de foot. Voilà. Il y a pour te dire, un petit club comme ça, c'est un 10 terrains de foot. Normalement, comme un club professionnel comme la GSK, elle mérite plus que 3 terrains d'achat. Absolument. Elle mérite vraiment un complexe. Voilà. Mais déjà, je pense déjà le nouveau stade de la GSK, il y a plusieurs terrains, si je ne me trompe pas. Oui. Là, il y a des terrains d'entraînement. Je crois que l'un des les terrains d'entraînement. Le projet, il y a le terrain du stade, il y a un terrain à côté. Il y a un terrain à côté. D'accord, un terrain d'entraînement. Voilà, un terrain d'entraînement à côté. Voilà. D'accord. Et dans le centre de formation, je crois qu'il y a si je me trompe, il doit y avoir un terrain. Oui, il y aura un terrain. Ok, parce que j'ai vu qu'il y avait plusieurs terrains d'entraînement. Absolument. Voilà, donc on espère que. De toute façon, le terrain, le centre de formation, c'est un grand terrain. Ah oui, c'est un grand terrain. C'est bien. C'est tout ce qu'on espère. Inch'Allah, j'espère 2020 avec. Inch'Allah. 2020, tout va rentrer dans l'ordre. Inch'Allah, pour la GSK. Absolument. Elle va réceptionner, Inch'Allah, son projet de grand stade, etc. Elle va commencer à former les noms avant que je quitte Damour. C'est la prochaine fois. Si tu as envie de le poser comme sujet de débat. On a remarqué qu'il y a plusieurs grands clubs européens et tout qui viennent s'installer en Algérie. Ils font des centres de formation, des académies. Oui. Donc c'est juste pour voir ce que c'est une bonne chose ou pas. Qu'est-ce qu'ils vont apporter pour nous? Voilà. Parce que j'ai entendu il y avait l'Olympique de Marseille, des clubs espagnols qui viennent s'installer, qui viennent essayer d'avoir les talents un peu rares en fait, en termes de jeunes et tout. Nous cherchent les talents, c'est normal, ils cherchent dès leur jeune âge les joueurs, ces jeunes talents d'avenir, ils vont les prendre. Mais bon, pour individuellement, pour les joueurs, c'est une bonne chose. Mais pour le football national, au contraire, il va se vider. Oui, même pour le football national, je pense. Mais il offre à partir de l'Algérie, il offre des joueurs, il est de la nationalité algérienne. Dina,
Moussende qui dans les clubs européens زمرنا دوان يعني comment dire ils sont sélectionnables en fait à l'Algérie. Et mais le problème, اسمح لي فؤاد في الدنيا de cette manière. Le problème qui se pose, c'est le taux du change. Vraiment, c'est le dinar par rapport à l'euro. C'est le seul problème. لما نكون نسال النيفو ديالنا كما النيفو اوروبيان فرونسي اتسيتيرا معليش دينا يزمر اني يروح عندنا ديوغال هذا يلعب ذاك يروح هنا on a le même niveau donc نتو خلص باغ اكزومبل 1200 1500 اورو النيفو مينيموم نقص السالير مينيموم غارونتي كم ذاك امي فرنسا من دنيض بما إلا نكون إذا كاين إنسان نيفو فابل طري فابل بارابور على نتر سكي سباسي فرنسا لي زوتر بيي أوروبيان سا فو دير لا طوندونس سي دي كديو فرار يون ذاك يورنا اوتوماتيكمون غادي يروح لدينا داك الشيء كيديوغال من بعد هذاك كاين دوال هذا كاين لو فوتبول il va le décourager pour plusieurs choses la corruption qui gangrène un peu le secteur ماشي حاجه الفوتبول على كل حال en plus de ça la chance qui est accordée امتي صغار يميوران يتروحون لفرنسا même pour au niveau de l'équipe nationale donc كي ديوال هذا كاين غتخلص 4 دورو بارابور à son salaire تقولنا même dans un petit club amateur ديال فرنسا كاين شي دخل ماضي هنا il y a certains joueurs روح عندي فرنسا ميم ذاكيني الله جيس كار تربو يعني ظن وفي غنارة قولن قيمة ديالنا هذه قيمة خير شوماج ولا دير روح على ذاكيني غادي يلعب بور كاتسو فوالا وكاين البروبليم سي لا فينونس ومن بعد تلايوت الحاجه ما الا تروح باغ اكزومبل لولمبيك دو مارسي سنين غتخدم من بارتناريا افيك لا جي اس كا خدمنا سونتر دو فورماسيون كومان تفورمينا تقامن ذي العالم باسكو اداوين دي تكنيسيان كي فون apprendre le football tout ce qu'il y a derrière le football etc. C'est un spectacle bien sûr Surtout, ce qui est bien avec ça, c'est que c'est que commence à s'installer, c'est des académies, c'est des centres de formation. Oui. Les veulent comment dire, avoir des talents, après ils vont les vendre, j'imagine, par la suite. Voilà. Avec le baggy européen. Pourquoi je lance des baggy, c'est que c'est des grands clubs européens avec un savoir-faire. يعني au moins il y a un minimum d'échange يعني نسني تسن هذا هو notre talent il y a pas de problème mais au moins il nous laisse quand même un savoir-faire il forme يعني des formateurs par exemple voilà ils forment quoi c'est-à-dire ils vont pas partir comme ça تسن هذا هو les talents qui va y avoir au moins تجين une certaine يعني un certain savoir-faire une certaine formation باش تفورمي les formateurs هذيك باش تفورمي encore des nouveaux jeunes زاد فؤاد يشبه يضربي ما رابروشين باش اما ذاك اما تونس اما الناس اما ليبيا اما لافريكنا سي سو رابروش سي بور يونيكمون بروسبكتي ils vont prospecter dès qu'au fin d'un jeune talent à 17 ans زمان هذا وين هذه يلعب هنا ليكيب بنسون نورمال etc. Donc c'est plus de la prospection que de c'est plus de la prospection que de la formation. Ils vont juste faire de la prospection par eux-mêmes. Parce que si je suis un joueur, si aussi, ils directement la prospection. Nous faisons deux, trois joueurs, nous avons les clubs qui s'investissent dans les joueurs de jeune âge. Par rapport le coût de la formation parce que le parcours du joueur mais il faut d'excellents etc. dans de grands clubs européens ساعون كشم ناس اللي يديروا من في la formation اللي سقط من هكا exactement oui voilà et donc c'est de l'argent derrière il y a toujours l'argent ils veulent gagner de l'argent
sur de jeunes talents أتناوين dès le jeune âge أتنفورمين ذينا أتنفورمين داكيني المهم sous leur signature. لي كونطرا باش دي لين اكي بشرين فوالا اكي سا كيف نوديتني فورمين دونك كاين هذيك شمن قدري من ينوتني سا ريفيان فوالا أترن ذاكيني الجزائر في البارادو أتصلي جواري تفتح لوروب أننا كي كرواني دري من بارادو السعيد دري من با دو بروبليم فينونسيي أكوز وين لي ديفيدون ديك شمن أكوز دو لا فورماسيون. اسمها اكوز دي زانديميتي دو فورماسيون زانديميتي دو فورماسيون سني ديك شمن فوالا. D'accord. Ben, espérons que ça va être malgré tout bénéfique pour nous. Et puis, voilà. Absolument. Je ne vais pas trop tarder sur espérons que l'année 2020, Inch'Allah, Inch'Allah. Dans un premier temps, puis Moursna, Inch'Allah, et l'Algérie, Inch'Allah. Inch'Allah. Inch'Allah, l'année de transition, Inch'Allah, Inch'Allah. Et aussi qui va être aussi bénéfique pour la GSK aussi. Absolument. Absolument. Voilà. Donc sur ça, bonne soirée et à très bientôt, Inch'Allah. Merci Fouad. Voilà, merci. Merci. Merci Fouad de Lyon. غادي يبين son point de vue. نصوت براتيكمون ثقيرا تزويلت ما إلا ورد ديالنا أول يو ناقصين on peut retarder un peu l'émission مولاش نوث أذن عديها شنو ندير كان أزكى أدنوغال أزكى أنا الصبحيت أنسي أدنا ويكرا نتصور ذاكيني إمارة روح تربع الله جيسكا on va les saluer, on va essayer de ramener des images de l'événement إمارة روحا voilà وين يديروا les images دواليم les images كيني من بعد في لا شين وثني دواليم إلى ميسيون أنا خدم ثمديت فوالا جبت ربي نبض ثقرا التدويل ما إلا ورد يرنون مولاش مازالت 3 دقائق مازالت 3 دقائق أنا حبس تدويلت ضد الثقرينس فوالا وين كنت مليلا أزكى ما يبغى ربي بالك دوالي كان الطوب شاطا كينيا لو يدي كوين كلام في اسبوعين تسيلين دي ميساج انتيريسون ادنوالين ملان يشرى لي ميساج سولفت لي هذا دوالي ذاكيني les messages d'Ilan Dakini. Il y a des messages qui restent les participants et le top chat Dakini. Comme des problèmes de permis de construire bloqués, lenteur administrative, maintenant c'est bon. Il reste juste le démarrage des travaux par Cévital. Tant mieux. Donc, Omar Dargin, ça dépend de moi, car maintenant c'est considéré qu'il devient le sponsor majeur avec 15 milliards de centimes pendant 12 milliards de Cévital. Ben, espérons-le, المهم la GSK أتصدر ذات الكينيا كي سواليها voilà. Donc on peut français Alger, c'est 2 mondes différents comme le ciel et la terre. Il ne faut pas confondre la France et l'Algérie, dit Kamal Ouqassi, c'est 2 mondes différents comme le ciel et la terre. Abbas Kamal Inès, Kamal, moi j'aime bien d'un cœur, ça parle un peu des villes des Gouinat. Kamal Ouqassi, toujours Inès, par contre, on voit le Maroc et la Tunisie, ils ont de bons terrains, alors que chez nous, 0 de chez 0. Voilà, normalement, il n'y a pas grand-chose sauf il n'y a pas grand-chose à dire, top chatina, sauf donc, أولينا كان هي غادم للأزكى ما يبغى ربي غاف 9
ألا منايا في السعادة ساون أكن نولف في تزويلتنا سيري مير وإن جاكن دير خير لنا أرتوفات. Substituer un fait sur le générique. Alors, générique, allons-y.